حسين بخش کي سوپاري سوپاري. پر دلاور به اسان جو ڀاء هجي، بادل جو ڀاء هجي ته اسان جو ڀاء هجي يار. ڪاڏي ويو هوندو؟ گرمي به گهڻي هجي. ظلم ٿي ويو هجي بادل سان. ڀلو دوست هجي بادل اسان جو يار. گڊ ڪيمرا مين صاحب. يوٽيوب به رکندو اڇا ريٽ رکندو. منير بيا ڪٿي رول بياري هتي بيون هتي آمو سامو ملون پوئتي وڃي هتي ٿا ملون تون هيڏو اچ مان هيڏو اچ سر توهان به اچو ائين ڀلي. ابا نه ڳالهاء رومال جيئن ٻڌل هو ائين ٻڌان. ناچو هڪڙو منٽ ناچو هيڏي آ ناچو. بادل ناچو مون کي خبر پئي آهي ته وڏيري ڪمال خان منهنجي ڀاء جي پويون آهي. دلاور جي پويون دلاور جي پويون آهي ناجو ۽ مون کي خبر پئي آهي پڪي رپورٽ ملي آهي ناجو هن ٻيلي ۾ هن جي ويچاري جي پويون آهن. هڪڙي ڳالهه ڪران؟ ڪر. دلاور تنهنجو ڀاء نه هن کي جمال خان ڀڄاء پو. تو به ڏٺو؟ مان ئي ته هن باغ ۾ ڏٺو. مان ڇڏان پيو مان چيو دلاور الائي ڪاڏي ويو هجي ڪاڏي ويو هجي پوء سوت ۾ ڳالهه آئي مان چيو ته اهو بادل ضرور ڀاء هجي. ناچو ان ڏينهن مون توکي به اتي ڳالهه ڪئي. هو ويهو. مون توکي ٻڌايو ڪٿي خبر پئي ته ٻڌائجان. بادل اهو دلاور هجي نه؟ ها. اهو پوء وڃ. هل. ٺيڪ آ حسين بخش اچي انهي کان پاسي وٺ. خبر ٿي ڇا چوندي؟ ڏس ڏس ڪمال. وڃو وڃو توهان وڃو وڃو ابا ته اچو نه هڪڙو منٽ بيهي ته. پوء ڊڪندا ويندؤ. تون به پريون تون اچ نه. چئو چئو چئو. ڏس ڪمال خان ناجو ۽ بادل توهان جي پويون هن. اڄ هن دلاور کي موت ڏيڻي آ موت. حالي في الحال توهان اچو نڪرڻ جي ڪيو. هن دلاور کي موت ڏيڻي آ اچو. ڊڪندا وڃو. اهو وڃي ٿو. هيڏي اچو هيڏي. اهو ساڳو. دلاور خان کي موت ڏيڻي آ موت. ائين نه. هيڏو ٿي بي هيڏو ٿي هيڏو ٿي هيڏو ٿي هيڏو ٿي هيڏو ٿي هيڏو ٿي. اسان جي فلم جو ڊائريڪٽر سائين مقصود ملاح صاحب. سين ۾. سائين سين ۾ بيٺو آ. هي ته هن لڪ جو همراهه جو هن جو نالو ڇا آهي؟ فقيرو. هي فقيرو جو لڪ اٿئي. نڪرڻ جي ڪر. ڪيو. نڪرڻ جي ڪر. اڄ دلاور خان کي ناهي ڇڏڻو. دلاور خان کي اڄ موت ڏينداسين موت. ناجو ۽ بادل اسان کي ڇا ڪندا؟ ڪيو. ناجو ۽ بادل اسان کي ڇا ڪندا؟ اچو مون سان. اچو مون سان. هلي آ هيڏانهن فقيرا. سامهون هيڏانهن بيهه. پوئتي بيهه. ورت ڪر مون. ويسي ڪمال خان باجو ۽ ناز بادل ۽ ناجوء کي خبر پئجي وئي آ ۽ هو توهان جي پويون آهن ۽ هو مارڻ جي لاء توهان جي لاء نڪتا آهن. هي ٿئي پنهنجو جمال خان نالو ڇا اٿئي؟ ويسي ڪمال خان ناجو ۽ بادل هن باغ ۾ توهان جي پويون آهن. ناجو ۽ بادل کي مان پنهنجي اکين سان ڏٺو آ. ناجو ۽ بادل کي مان پنهنجي اکين سان ڏٺو آ. ۽ ناجو توهان کي ڏٺو به آهي هتي. ناجوء توهان کي ڏٺو به آهي هتي. ها نڪرڻ جي ڪيو ڪٿي ڪم خراب نه ٿي وڃي. هاڻي نڪرڻ جي ڪيو ته ڪٿي ڪم خراب نه ٿي وڃي. بادل وڏو ضديرو آهي. بادل وڏو ضديرو آهي. ۽ ناجو به ته هن کان وڌ آهي. ناجو به هڪڙي وڏي ککر آهي. ٺيڪ آ اچو مون سان اچ. اچو مون سان. اچو اچ هيڏي تون اچ هيڏي تون اچ. هاڻي ته ڏسي هيئن هيئن جھاتي پاء هيئن جھاتي پائي پوء يڪدم هيڏي ڊڪي آ. اچ ڪيو. ڪيو. اڳٺ ٿو لڙڪائي هيٺ ڪر. خير آ سر خير آ. هل ڏس. پوئتي وڃ پوئتي وڃ پوئتي وڃ. بانبڙا پاء بانبڙا پاء. هيڏي پوئتي وڃ. هليو هليو. هليا ته توکي ملايان هنن سان. ڪهاڙي کڻ. ڪهاڙي کڻ ڀلا هلي پئي ڇا آهي ڪهاڙي جي هن ۾ ها هلي پئي ڇا آهي. هليا.